بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا نام محمد رحیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دنیا داری۔ اڄ دا ولاگ اے ہے کہ بھائی آپاں زمین پاݨی لاوݨے اور کیڑھی کیڑھی کھلاوݨے۔ چلدے پئے ہیں زمین وچ پاݨی لاوݨے اور کافی ݙینہہ تھی ڳئن زمین کوں، تقریباً 25 توں 20 ݙینہہ تھی ڳئن زمین کوں پاݨی لاوݨے، فصل کوں پاݨی لاوݨے۔ اگر پاݨی نہ لتوسے تاں فصل ول تھوڑا خراب تھی ویسی اور اوسط گھٹ آسی۔ اس لیے آپاں ویندے پئے ہیں فصل اچ، جیں فصل اچ پاݨی لاوݨے، جیں 4 وگھے اچ پاݨی لاوݨے، میں او تہاکوں زمین ݙکھیناں۔ اور اے ہݨ جیڑھا فصل تھیا کھڑے، تقریباً اے ہݨ ݙیڈھے تے آیا کھڑے، ٹھیک ہے۔ اے ݙیکھو، سٹا کڈھی کھڑے، تقریباً 2 مہینے بعد اے کݨک فصل پک ویسی۔ ساکوں ݙو پاݨی ٻئے لاوݨے پوسن لازمی۔ ایکوں کل پاݨی لاتا ہاسے اور حالی پاݨی ساکوں نہیں ملدا، کیونکہ اے پاݨی ہے مُل دا۔ اے ݙیکھو، پاݨی ویندا پئے او اُݙے۔ لوگ حالی کوئی پاݨی، مثلاً اے ٹیوب ویل the پاݨی، ٹیوب ویل the جیڑھا پاݨی ہے نا، اے واری واری ملدے۔ اڄ کوئی جھلیسی، ول ٻئے ݙیہاڑے کوئی جھلیسی، میں ول جھلݨے کل۔ ایں فصل کوں وی لا گھدے، باقی اڳلی فصل لاوݨے۔ اور ماحول ݙیکھو دیہات دا، ماشاءاللہ کیا ہی رونق ہے اور کیا ہی ݙیکھو نظارے ہن۔ اللہ تعالیٰ نے ٻہوں خوشحال اور وسیع علاقہ ݙیکھو اللہ تعالیٰ نے بݨائے۔ ہیندے سی پاݨی لاوݨے۔ میں پڄ ڳیاں اور میں ہݨ ٹکا کڈھینا۔ اے ٻال کوں چائی کھڑے سئیں۔ ہاں سئیں، کیا ہے تیرا بھرا ہے؟ او بھݨیجا۔ بھݨیجا ہے۔ کیا ناں ہے ایندا؟ شمیر۔ تیرا ناں کیا ہے؟ محی الدین۔ توں میچ نہیں وی کھیݙدا؟ کیوں؟ تیکوں نہیں کھیݙیندے؟ میں خود نہیں کھیݙدا۔ مطلب میں آکھاں انہاں کوں۔ یار، میکوں نہیں کھیݙیندے۔ نہیں کھیݙیندے؟ میکوں نہیں کھیݙیندے۔ تیکوں نہیں کھیݙیندے؟ میکوں نہیں کھیݙیندے۔ او میں۔ او یار، انہاں کوں کھیݙاؤ یار۔ یار، میکوں نہیں کھیݙیندے۔ کھیݙاؤ یار، اسد۔ یار، کھیݙا یار۔ کھیݙا یار۔ یار، کھیݙاؤ انہاں کوں۔ یار، اے غریب ہن، انہاں کوں نہیں کھیݙیندے، اے تھوڑے امیر ہن۔ غریباں دا یار کیا ہے یار؟ کھیݙاؤ یار انہاں کوں۔ یار، نہیں کھیݙیندے۔ ٻال لڑدے ہن یار، کیا کروں؟ اوڑے ہݨ او کھڑے، امپائر کیڑھا ہے تہاݙا یار؟ امپائر کیڑھا امپائر؟ کیڑھا امپائر؟ یار امپائر کھیݙا چا یار۔ یار کھیݙا چا۔ ٻالاں دا شور ہے یار، میں بھڄداں اتھوں۔ بسم اللہ الرحمن۔ کیا حال ہے چاچا سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیا حال ہے سئیں؟ بیٹا کیسا ہے؟ ٹھیک ہو؟ آپ سنائیں، کیسے ہو؟ ٹھیک ہے۔ کہاں جا رہے ہو؟ کہیں کام ہے تھوڑا سا۔ کام ہے؟ چلو آپ کو کھانا کھلائیں۔ نہیں، ابھی کھا لیا۔ کھا لیا ہے؟ آپ کہاں جا رہے ہو؟ کیا پوچھنا؟ کہاں جا رہے ہو چاچا؟ بیٹا کام پہ جا رہا ہوں یہیں۔ ابھی تو شام ہو رہی ہے، آپ کہاں جا رہے ہو؟ ایمرجنسی ہے بیٹا، بکرا چھکنا ہے، تین چار بکری کا کام کروانا ہے۔ اچھا، بکرا لینے جا رہے ہو؟ ابھی۔ چاچا روٹی کھاؤ تو چلیں ہم روٹی کھلائیں۔ ابھی کھانا کھا لیا بیٹا۔ چلو پھر چلیں بھائی، اللہ کرے آپ کا کام ہو جائے۔ چاچا ویندا پیا سئیں۔ جی سئیں۔ جی سویرے پاݨی لاوݨے چاچا سئیں، سویرے لاوݨے پاݨی۔ اے کیا کور کیتی ہاوی؟ جی اے کور کیتی ہم، کݨک ویلی ڄئی ہے۔ غلط۔ ݙٹھے وے سئیں، چاچا آہدا پئے کݨک ویلی ڄئی ہے، کور کیتا ہم، میݙے کنوں غلطی تھئی ہے۔ کݨک ٻہوں ویلی تھی ڳئی۔ چاچا سئیں ول نصیب دی ڳالھ ہی ہن۔ ہاں، ہاں، ہاں۔ کیا کروں ہݨ ول، ہیں؟ سب کوں لکھ سمجھو۔ جا۔